I need to say one very important thing. Bravo for World Cup 2030. Go, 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 go Morocco. Go, go Morocco. مراكش كتحتضن لقاءات مهمه جدا في احتضان هذه اللقاءات ديال البنك الدولي ولا اف ام اي. والبدايه هذه اللقاءات بهذه المباراه عندها واحد الاهميه رمزيه، لان رياضه كره القدم بدل ما سوف يعيشه المغرب في 2025 و 2030 والرؤيه ديال سيدنا الله ينصرو في هذا المجال الكروي، الا وهي رساله كذلك المحبه، رساله التعاون، لان كره القدم ما يمكنلاش تنجح الا ما كانش هناك تعاون ما بين اللاعبين، واذا ما يمكنش العالم يزيد القدام الا ما تعاوناش ما بيناتنا. في ظل ما نعيشه اليوم في العالم اعتقد انها رساله مهمه. ثانيا الرساله الثانيه اللي مهمه هو وجود معنا اطفال ضحايا الزلزال. هي كذلك واحد القوس اللي كنا بغينا اللي كانوا بغاو اللي كيشرفوا على اللقاء يتقاسموا مع الاطفال، قوس للمحبه لهم، للحب، باش ينساو شويه دوك الهم اللي عانوا منه هذه الاسابيع القليله. وكتعرفوا بان الوليدات فاش كيشوفوا اللعابه الابطال ديال المغرب الا وكيفرحوا وكينساو شويه داك الهم. وبالطبع المسار ديال الاجتهاد ديال المسؤوليه ديال المعقول مازال مستمر باش نوصل الاهداف اللي كينتظرها الجميع، وبالطبع على راسهم سيدنا الله ينصر. Merci au Maroc de nous accueillir, surtout après ce qui est arrivé il y a quelques semaines. Le match était vraiment génial. Moi j'ai vécu un rêve de petite enfance, je jouais avec Marwan Chamakh. Pour nous c'est une légende, Bordeaux, Arsenal. Jawad Zahiri aussi qui est de Mâcon, qui est ma ville natale. Donc j'ai eu le plaisir de jouer avec Jawad, il ne me reconnaît pas bien évidemment dans la cour de récréation, il driblait 10 joueurs déjà, très fort, un grand plaisir. Et c'est ce que je disais aux collègues, les enfants derrière, ils sont juste fantastiques, quoi. Ça fait 1 heure qu'ils chantent.